ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. بۈگۈن چىسلاق 2021-يىل 11-ئاينىڭ 27-كۈنى. بۈگۈنكى ۋەزىيەتتىن ئېيتساق، ھازىر بىرلا نەرسە ئالدىمىزدىكى ئىككى، يەنى 12-ئاينىڭ 9-، 10-كۈنلىرى ۋاشىنگتوندا چاقىرىلىدىغان دۇنياۋى دېموكراتىك دۆلەتلەر يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى دېموكراتىيە توغرىسىدا، يەنە باشقا مەسىلىلەر توغرىسىدا. بۇ بىر ھازىرقى ۋەزىيەت. ئىككىنچىسى، ئاندىن كېيىن دېموكراتىيە يىغىنىدىن كېيىن تەيۋەن مەسىلىسى نوقۇل جۇڭگو كومپارتىيەسى دىققەت قىلىۋاتقان مەسىلە ئەمەس. يەنى جۇڭگو كومپارتىيەسى دىققەت قىلىۋاتقان نوقۇل مەسىلە باشقا مەسىلە دەيدىغان مەزمۇندا يېزىلغان بىر پارچە ماقالىنى سىلەرگە تونۇشتۇرىمىز، ۋەتەنداشلار. بۇنىڭ ئۈچۈن ئەۋۋەل بىز دېموكراتىيە يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى، پىرېزىدېنت جو بايدېن بىلەن پىرېزىدېنت سەي يىڭۋېن نېمە ئويۇن ئوينىماقچى بولۇۋاتىدۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 25-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. پىرېزىدېنت جو بايدېن يېتەكچىلىكىدە ھەيۋىلىك زوراۋانلىققا، چىرىكلىشىشكە قارشى تۇرۇش، كىشىلىك ھوقۇقنى ئاساسىي تېما قىلغان خەلقئارا دېموكراتىيە فرونتى يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى 12-ئاينىڭ 9-كۈنىدىن 10-كۈنىگىچە ئۆتكۈزۈلىدۇ. 11-ئاينىڭ 23-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى بۇ يىغىنغا قاتنىشىدىغان تىزىملىكنى ئېلان قىلدى. 110 دۆلەت بۇ يىغىنغا تەكلىپ قىلىندى. بۇ دۆلەتلەر ئىچىدە تەيۋەنمۇ بار. تەيۋەننىڭ ئامېرىكا تۇرۇشلۇق ۋاكالەتخانىسى ئامېرىكا دۆلەت مەھكىمىسىنىڭ تەكلىپ قىلغىنىغا رەھمەت ئېيتتى. بۇ تەكلىپ ئامېرىكا بىلەن تەيۋەن ئوتتۇرىسىدىكى مۇستەھكەم مۇناسىۋەتنى ئەكس ئەتتۈرۈپ بەردى، دېدى. جۇڭگو تەرەپ بولسا ئامېرىكىنىڭ تەيۋەن بىلەن ھەر قانداق شەكىلدە بېرىش-كېلىش قىلىشىغا قەتئىي قارشى تۇرىمىز، دېدى. پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ بۇ يىغىننى تەشكىللىشى كۆزىگە سىغمايۋاتقان مۇستەبىتىزمنىڭ ۋەكىلى جۇڭگو بىلەن قارشىلىشىشتىن ئىبارەت. دىققەت، ۋەتەنداش! پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ بۇ يىغىننى تەشكىللىشى كۆزىگە سىغمايۋاتقان مۇستەبىتىزمنىڭ ۋەكىلى جۇڭگو بىلەن قارشىلىشىشتىن ئىبارەت. بۇنىڭ كەينىدە رۇسىيەمۇ بار ئىكەن، بۇ ئارتۇقچە گەپكەن، مەن چىقىرىۋەتتىم، ۋەتەنداش. پىرېزىدېنت جو بايدېن ئاقسارايغا كىرگەندىن كېيىن، ئامېرىكىدا دېموكراتلار پارتىيىسىنىڭ دېموكراتىيەنى ئىلگىرى سۈرۈش، كىشىلىك ھوقۇق ۋە خەلقئارا ھەمكارلىقنى ئىلگىرى سۈرۈش ئىدىيەلىرىگە ۋارىسلىق قىلىپ، جۇڭگونىڭ دۇنياغا خىرىس پەيدا قىلىشىغا ئاكتىپ تاقابىل تۇرماقچى بولدى. پىرېزىدېنت جو بايدېن خەلقئارا يۇقىرى دەرىجىلىكلەرنىڭ دېموكراتىيە يىغىنى ئاددىيلا دۇنيا دۇچ كەلگەن بىخەتەرلىك، ئىقتىسادىي خىرىسلارنى مۇھاكىمە قىلىدىغان يىغىنلا ئەمەس، بەلكى پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى ئامېرىكىنىڭ دۇنياغا يېتەكچىلىك قىلىپ، ئىقتىساد، كىلىمات، تېخنىكا، دېموكراتىيە، كىشىلىك ھوقۇقنى قېلىپلاشتۇرىدىغان كۆپلىگەن ساھەلەردە ھەمكارلىقنى قانات يايدۇرىدىغان قەرەللىك يىغىن بولۇپ قېلىشنى ئۈمىد قىلىدۇ. تەيۋەننى بۇ يىغىنغا تەكلىپ قىلىپ، دېموكراتىك تەيۋەننىڭ ھازىرقى ھالىتىنى گەۋدىلەندۈرۈپ، مۇستەبىت جۇڭگوغا تەھدىت پەيدا قىلىدۇ، دەپ كۆرسەتتى ئۆزى دوۋى تور بېتى. بۇ قېتىم پىرېزىدېنت سەي يىڭۋېن خەلقئارا ۋەزىيەتنى نەزەردە تۇتۇپ، يىغىنغا ئۆزى بىۋاسىتە قاتناشمايدىغان بولدى. ئورنىغا تەيۋەننىڭ ئامېرىكا تۇرۇشلۇق ۋاكالەتخانىسىنىڭ ۋەكىلى سۇ مىچىن ھەمدە تەيۋەن مەمۇرىي پالاتاسى كومىتېتىنىڭ ئەزاسى تاڭ فېڭ قاتنىشىدىغان بولدى. ئىككىنچىدىن، پىرېزىدېنت جو بايدېن بۇ يىغىندا جۇڭگونىڭ بىر يول، بىر بەلباغ تەشەببۇسىنى تەنقىد قىلىپ، تېخىمۇ گۈزەل دۇنيا قۇرۇشنى نۇقتىلىق تەكىتلەيدۇ. پىرېزىدېنت جو بايدېن جۇڭگو دېموكراتىك قىممەت قاراشلىرىغا گۈللىنىش ۋە ئامېرىكىنىڭ دۇنياۋى تەسىر كۈچىگە ئىنتايىن زور تەھدىت دەپ كۆرسەتتى. بۇ قېتىم ئۆتكۈزۈلىدىغان يۇقىرى دەرىجىلىكلەر دېموكراتىك فرونت يىغىنى پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ دېموكراتىيە تېمىسى بويىچە ئۇزۇن مۇددەت دىئالوگلىشىشنىڭ باشلىنىشىدۇر. كەلگۈسىدە پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى بۇ قېتىم بۇ يىغىنغا قاتناشقان دۆلەتلەرنىڭ ئىپادىسىغا قارايدۇ. كېلەر يىلى چاقىرتىلىدىغان دېموكراتىك دۆلەتلەر ئۇچرىشىشىغا قاتنىشامدۇ، قاتناشمامدۇ؟ بەلگىلەيدۇ. قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، جۇڭگو مەسىلىسى دېموكراتىك دۆلەتلەر يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىنىڭ مۇھاكىمە قىلىدىغان مەسىلىلىرىنىڭ ئىچىدىكى ئەڭ مۇھىم مەسىلىدۇر. يەنى جۇڭگو مەسىلىسىنى ئەڭ مۇھىم مەسىلە قاتارىدا مۇھاكىمە قىلىدۇ بۇ يىغىن دېمەكچى ۋەتەنداش.